الحمد لله والصلاة والسلام على رسول الله اما بعد. السلام علیکم و رحمت الله و برکاته. خواهران و برادران گرامی قدر، امروز هم با توفیق الله سبحانه و تعالی با همراهی شمایان سلسله از درسای خود را ادامه خواهیم داد. اینم فضل الله سبحانه و تعالی بر ما بندگانش هست که بر ما این توفیق را عطا کرد، بر ما فرصت داد تا اینکه آن چیزی که آموختیم به دیگران برسانیم و بر شمایان توفیق بر بندگی را عطا فرمود که شما از این وقتهای نیکوی خود استفاده برید و یک دانش، یک علم نیکوی را بهره بگیرید. از الله سبحانه و تعالی خواهان آن هستم که بر بنده آن چیزی که از زبانش میبراید توفیق عمل کردن را بدهد و بر گوش دهنده ها آن چیزی که گوش میدهند بهترین آن را بگیرند و بر آن عمل کنند و توفیق تنها از جانب الله سبحانه و تعالی است. ما در درس‌های گذشته از کتاب ما لا یسع المسلم جهله، آنچه که مسلمان نباید از آن ناآگاه بماند، در بیان صفت نماز صحبت کردیم و مسئله رو در آنجا بیان کرده بودیم. امروز ادامه این کتاب را با همراهی شمایان خواهیم پیش برد که در اینجا در بیان سجود و سهو، سجده های سهو آن خطاگی رو میگن، آن کمبودی، آن ناقصی هایی که در داخل نماز میگردد، این مسائل رو با همراهی شمایان و غیر از مسائلی که بعد این میآید ذکر و یادآوری خواهیم نمود باذن الله تعالی. اکنون در اینجا مؤلف نویسنده کتاب بعد آنه که صفت نماز رو به اتمام رسانید، مسئله های دیگری که وابسته بر این است سجود سهو میگویند، سجده سهو، ذکر و یادآوری مینماید. بسم الله میفرماید که اذا صح فی صلاه الفرض او النفل. من تلاش میکنم که متن عربی آن را آنقدر زیاد نخونم تا اینکه شما مشقت نکشید، فقط معنی آن را برای شمایان ترجمه کرده بفهمانم بگویم، مثل درس‌های پیشین. میفرماید در اینجا صاحب کتاب که اگر در نماز فرض یا نفل سهو کند، در نماز فرض یا که نفل بجز نمازهای فرضی هر گونه نماز دیگر رو نفل میگویند، سهو کند، گفتم سهو خطاگی است، خواه با افزودن یعنی زیاد کردن در نماز باشد یا خواه کم کردن یا شبهه دیگری رخ بدهد، باید دو سجده سهو انجام بدهد. باید انسان دو سجده سهو در این حالت انجام بدهد. یعنی از این برمیاد که حالتهای سجده سهو سه تا هستند، یا که زیاد میکنی رکنها، شرطها یا که یگام واجباتها را، یا کم میکنی، یا که شبهه‌ای که در آنجا پیدا میشود که ما کتاب خاصی را در بیان سجده سهو برای شمایان در این مکتبه بیان کرده بودیم در این کتابخانه. میتوانید بر آنجا باز مراجعه نمایید، در این مسائل با بیشتر زیادتر است. در اینجا شیخ میفرماید که باید دو سجده سهو نماید. پس سجود سهو حالتهای گوناگون دارد. همین سجده سهوی که ما و شما در نماز مینماییم حالتهای گوناگون دارد که آنها را میفرماید که چنین جنبست میباید کرد، یعنی که چنین جنبست کردن آنها نیکو است. میفرماید اولا قسم اول اگر پیش از تمام کردن نماز سلام بدهد، یعنی انسان نماز را تمام نکرده، کامل نکرده سلام داد، اگر این حالت برای انسان رخ داد از روی فراموشی برمیگردد یا اگر در جاش نشسته باشد نماز رو ادامه میدهد، هم باقی مانده چیزهایی که مونده بود، مثلا اتحیات را نخواند یا که درود را نخواند سلام داد، حتما اتحیات را با درود میخواند سپس سلام میدهد و بعدی سلام دادن دو سجده میکند و سلام میدهد. این حالت اول. حالت دوم در این مورد میشود که تو بعدی آنه که نماز رو باز ادامه دادی دو سجده میکنی سپس سلام میدهی. دو حالت جایز و رواست. دوم اگر انسان در داخل نماز رکن از رکنها را زیادتی نمود، رکن از رکنهای نماز را زیادتی کرد، مثلا رکوع یا که سجود را زیادتی کرد، اگر این چیزها را زیادتی نمود، رکنها را زیادتی نمود، پس از انجام نماز به اتمام یافتن نماز سلام میدهد و دو سجده میکند سپس سلام میدهد. این حالت دوم. حالت سوم اگر انسان رکعت اضافی بخواند، مثلا نماز پیشین 4 رکعت از 5 رکعت خواند، در حال آن را قطع میکند، یعنی که در حال باز میگردد برای اون مکان خود که قرار داشت مینشیند، هر وقت که یادآور شد چی در حال قیام باشد چی در حال رکوع باشد بر همون مکانش در حال برمیگردد و تشهد میکند، تشهد رو میخواند و سلام میدهد سپس دو سجده میکند با سلام میدهد. یعنی اگر که رکنهای نماز که 14 تا هستند که در اینجا ما در کتاب سجده سهو و صفت نماز پیامبر با اونجا بر بگردید دریافت میکنید 14 رکن است، اگر چیزی از اینها رو زیادتی کرد در این حالت بعدی سلام با سجده سهو مینماید و سلام میدهد. مسئله چهارم انسان در داخل نماز تشهد میانه رو فراموش کرد، اتحیاتی که در میانه در 3 رکعت و 4 رکعت اتحیات میانه است، تشهد میانه رو فراموش کرد. چی باید کرد؟ در اینجا انسان تشهد رو فراموش کرد و برکت سوم خست، اگر کاملا نخسته باشد در حال برمیگردد، کاملا راست نشده باشد در حال برمیگردد.
میکند، در آخر سجده سهو میکند. اگر کاملا راست شده باشد و شروع بر تلاوت قرآن کرده باشد، در این حالت دیگر برگشتن وی شرط نیست. مسئله دیگر، اگر در نماز شبهه کند، در نماز شبهه کرد، 2 رکعت خوانده است، 3 رکعت خوانده است، یا اینکه این رکن را انجام داده است یا انجام نداده است، چیکار نماید؟ آن رو باید به یقین بنا نماید. یعنی با غلبه گمان که این کارو کرده است یا نه، 3 رکعت خوانده است یا 2 رکعت، اگر با یقین بنا کرد، سپس در آخر 2 سجده سهو میکند، اگر با یقین بنا نشد، نتوانست آن رو با یقین بنا نماید، اقلیت رو میگیرد، یعنی 2 رکعت خوانده است رو میگیرد و 3 و 4 رو خوانده سپس سلام میدهد، سجده سهو نموده سپس سلام میدهد. اگر شبهه کرد، در داخل نماز شبهه کرد، در شبهه افتاد که 2 رکعت خوانده است یا 3 رکعت خوانده است، اما آن را تحری کردن نتوانست، یعنی یقین پیدا نکرد که 2 رکعت خوانده است یا 3 رکعت خوانده است، پس گفتیم چیز بر اساس کمترین آن احتمال بنا میکند، یعنی که 2 رکعت خوانده است یا 3 رکعت، آن را 2 رکعت حسابیده میکند، سپس در آخر پیش از سلام سجده سهو کرده و سپس سلام میدهد. اما اگر رکوع یا سجده یا هر رکن دیگر را فراموش کند در داخل نماز، اگر در جایش یادآور شود، آن را در حال انجام میدهد این رکن رو. اما اگر رکن از رکن‌های نماز رو در رکعت اول فراموش کرد و به رکعت دوم رسید، به رکعت دوم یا که سوم رسید، نه که در رکعت اول 3 رو فراموش کرده بود، در این حالت انا همان رکعت اولی که رکن از رکن‌های نماز رو فراموش کرد و رکعتش باطل میگردد. از رکعت دوم که قرار دارد یا که سوم قرار دارد، از اینجا دیگر حسابیده میشود نمازش. باقی مونده دوم، سوم یا که چهارم رکعت رو حتما ادا نماید، در آخر پیش از سلام سجده سهو نماید. بارک الله فیکم. اما اگر پیش از نماز به یادش آمد، پیش از به اتمام یافتن نماز به یادش آمد که همین رکن رو فراموش کرده است، یعنی اینکه انسان باید رکوع میکرد، نه که رکوع رو فراموش کرده به سوی سجده رفت. با سجده اگر نارسیده باشد در حال باز میگردد، اگر در سجده رسیده باشد هم در حال باز میگردد و حالت رکوع رو قرار میگیرد، سپس از رکوع برخاسته بعد سپس بر سجده میرود و در آخر سلام سجده سهو مینامد و سلام میدهد. اما اگر امام چیزی رو فراموش کرد، با جماعت هستی امام چیزی رو فراموش کرد، نمازگزار باید آن رو تنبیه بدهد، آگاهی کند با کلمات سبحان الله، الحمدلله یا که الله اکبر یا که اشاره دیگری. اگر امام رکن‌ها رو فراموش کرد، زیادتی کرد، در این حالت از او پیروی کردن نمیشود. به مثل اینکه امام نماز 4 رکعت است، 5 رکعت خست، در این حالت تو از امام پیروی نمیکنی، در جایت منشینی، امام رو آگاهی میکنی، امام اگر فهمید خوب، اگر نفهمید تو در جای خودت منشینی، امام برمیگردد و سپس با همراه امام نماز رو ادامه میدهی و سلام میدهی. در این حالت برای امام لازم میگه که سپس سجده سهو نماید. بارک الله فیکم. اما اگر معموم نمازگزار که از پشت امام نماز میگذارد در چیز سهو خطا کرد، بر او اجرای هیچ عمل جایز نیست، بلکه از امام پیروی نماید و بر او سجده سهو واجب و لازم نمیگردد. معموم انسان هنگام داخل شدن نماز تکبیرت الاحرام را فراموش کرد، همون الله اکبر اولی که میگی فراموش کردی آن را به خاطر سراسی مگی و غیره، نماز صحیح نمیگه، نماز باطل است. از سر تکبیر گفته سپس نماز را شروع می‌نماید. بارک الله فیکم. یا اینکه اگر امام یا که نمازگزار سلام را فراموش کرد که سلام بدهد، این حالتو بر بالای سر انسان می آید. الله ما را حفظ نماید از این حالتو، به هر حال می آید. در این حالت چیکار نماید؟ در این حالت برگشته سلام می دهد و سپس 2 سجده سهو کرده و سپس سلام می دهد. یعنی در همه حالت‌هایی که سهوی که از بنده واقع می شود، 2 سجده برای وی لازم است، اینا سجده سهو می گویند. اگر زیادتی کرد در حال باز می گردد و جایش می نشیند، سپس سلام می دهد، بعد سلام سجده سهو می نماید. اگر کم کرد آن را بجا می آورد، سپس پیش از سلام سجده سهو می‌نماید. اگر در شبهه افتاد باید به یقین بنا نماید، سپس پیش از سلام سجده سهو نماید. اگر با یقین بنا کردن نتوانست، اقلیت رو میگیرد، 2 رکعت خون یا 3 رکعت، 2 اش رو میگیرد، سپس در آخر پیش از سلام سجده سهو می‌نماید. میتواند در این مسئله باز با کتابی که در مسئله سجده سهو ترجمه شده است از آن استفاده برید. سپس مؤلف حفظه الله تعالی به مسئله دیگری میپردازد، میفرماید که ما لا ينبغي فعله فی الصلاه، چیزهایی که نباید در نماز انجام داده شوند، چیزهایی که نباید در داخل نماز انجام داده شوند. خوب دقت بدهید. اولین چیز گذاشتن دستان با کنار میان، این دستان رو در میان قپیدن، که دستان رو در میان میگذاری یا که دستان رو در پشت میگذاری یا که از میان میخپی، این حالت ناجایز ناروا است. یا اینکه چنگک کردن انگشتان رو با انگشتان انداختن که چنگک کردن آنها با هم قپیدن آنها در داخل نماز، این هم جایز و روا نیست. یا که صدا برآوردن انگشتان با آنها بازی کردن و همچنین بر اطراف بر طرف راست و چپ نظر کردن جایز نیست مگر در ضرورت. یعنی که با فرزند در داخل مسجد هستی، یا که فرزند از پیش
дур мешавад. Хавфро ҳис мекунӣ, як бор назар кардан ин ҳолат ҷоиз аст. ёки дар хона масалан занҳо бештар ғолибан дар хона ҳастанд, намоз мегузорӣ, фарзанд ягон чизеро, ягон чизе ки хатарнок аст онро меқапад. дар ин ҳолат барои огоҳиву гӯштат медиҳӣ, ишколе надорад. ва ҳамчунин дигар аз чизҳое ки дар дохили намоз ҷоиз аст, ин баланд кардани сар ба сӯи осмон, назар кардан ба сӯи осмон. ҳамчунин хаёл кашидан ҳангоми хоболудӣ, тоҷико даҳанпочакш мегӯянд, даҳанфочакш мегӯянд, даҳон кушода мешавад. инро дар ҳол бояд маҳкам кунӣ, бо дастонат маҳкам намоӣ, онро фурӯ барӣ. ва ҳамчунин ҳаракатҳои зиёдатӣ ва бозӣ кардан бо чизҳо, чӣ бо либос, чӣ бо мӯи сар, чӣ бо риз, чӣ ҳар чизе ки бошад, чӣ бо нохун, ино ҳам аз ҳолатҳои ноҷоиз ва нораво аст. ва ҳамчунин пӯшидани либосе ки дастон аз берун аст. масалан либосеро ту мепӯшиву дастонро дар он намеандозӣ. костюм ягон чизеро мепӯшӣ, дастон дар он намеандозӣ. ёки бо майка намоз хондан. ва ҳамчунин туф андохтан ба тарафи қибла, ба тарафи рост. чун баъзе аз ҳолатҳо ин дар ҳолати намоз ва ғайри намоз дохил мешавад. чун баъзе ҳолатҳо мешавад инсон дар даҳанаш ягон бигем ки чизе пайдо мешавад, бояд онро барорӣ, ишкол надорад. дар ягон коғаз аст, дар ягон чиз аст, дар ягон лата аст, бародан ва ишкол надорад дар дохили намоз. ва ҳамчунин ҳозир шудан бар намоз ё хондани намоз бо либосҳои олуда ё бӯйгин ки бӯи нохуш менамоянд. ин ҳам ҳолатҳои ноҷоиз, нораво, ногувор аст. ва дигаре аз чизҳое ки дар дохили намоз ҷоиз ва раво нест, паҳн кардани дастон бар замин ҳангоми суҷуд мисли саг оринҷаро дар замин мечаспонӣ, мегузорӣ. ин ҳам ҷоиз ва раво нест. баракаллоҳу фикум. ё ин ки баъзе аз мардум ҳангоми нишастан бо мақъади худ дар замин менишинанд, бо мақъади худ дар замин менишинанд. мо ин ҳолатҳоро хуб дар сифати намоз баён карда будем. ё боло бурдани дастҳо ҳангоми салом додан, ё ҳангоми такбир гуфтан. баъзе аз мардум дастҳоро хеле боло мебаранд ба мисли дуо ворӣ, дуо кардан ворӣ. ин ҳам ҷоиз нест. ва ҳамчунин намоз хондан ҳангоме ки хӯрок ҳозир аст ва инсон иштиёи таом дорад, ё ҳоҷати шадиди пешоб ё ки наҷосатро дорад. ин ҳолат ҳам ҳолати мамнӯъ аст. ё ҳолати дигаре ки мо мардум аҳамият намедиҳем, ҳангоме ки шахси бемор мешавад дар болои болиш ё чизи дигаре сажда менамояд. ин ҳам ҳолати ноҷоиз аст ки дар сифати намоз баён кардем, дар дарси гузашта буд. ё ин ки дар дохили намоз такя кардан ба чизе, бар асое ё ки бар деволе бидуни зарурат, ё худ кашол кардан, гуфтем гапҳо бечора бад гирифтан, худро хеле заифу нотавон гирифтан, ин ҳам нодуруст аст. ва ҳамчунин худро аз рӯи кибру ғурур рост истодан, ин ҳам нодуруст аст, балки бо виқор бошад. ё ин ки пӯшонидани рӯй ва даҳон дар намоз, ин ҳам аз амрҳои ноҷоиз, нораво аст. пӯшонидани рӯй ва даҳон дар дохили намоз, магар ба зарурат, агар зарурате пайдо шуд. ё ин ки дар дохили намоз ҳангоми тиловат ё ки ҳангоми зикрҳо забонро ба ҳаракат надаровардан. баъзе аз ин қисматҳо сабабҳои ботил шудани намози банда мегардад. агар инсон тавони бо забони худ тиловат карданро дораду ягон гунгу ягон ҳолати дигаре надорад, зарурате надорад, нахонад, бо забон фақат бо дил бихонад, намозаш ботил аст, саҳеҳ нест. бо забон хонда шад бояд ҳадди ақал инсон худаш бишнавад. ва ҳамчунин либоси дарозе ки поинтар аз каъб буҷулакҳо аст, барои мардон ин қатъан раво нест. ё ин ки шитоб кардан, рафтан барои намоз, давидан ё ки бо шитоб рафтан, ин ҳам ҳолатҳои ноҷоиз аст. бояд инсон бо оромиш ба сӯи намоз биравад. ё ин ки намоз хондан ба тарафи тасвирҳо ё бо либосҳое ки дар онҳо тасвир ҳаст, суратҳо аст, ҳамчунин ҷоиз ва раво нест. намоз қабул мегардад бо макрӯҳ, бо кароҳият. ё намоз хондан дар ҷойҳои нишастани шутурҳо, партоби шутурҳо ва ғайра. аммо ин ҳолати партоби шутурҳо ки мо аслан дар Tojikiston шутурам намебинем, ё ки дар Русия, не ки дар давлатҳои араб шутур хеле зиёд аст. касе ки дар он давлатҳо рафта бошад, ё ин ки хос қарор додани як ҷойи муайян аз барои намоз хондан доимо, инам бояд инсон анҷом надиҳад ба ғайр аз имом, агар шахс имом бошад. ё ин ки пешгузаштан аз имомро дар намоз пешгузаштан, ё ки таъхири бад кардан аз имом дар қиём аст, рост истода, ту дар ҳоли дар сажда қарор дорӣ. баъзе аз мардум ҳамихе одатҳо доранд. ҳама ин ҳолатҳои ноҷоиз, нораво аст. бояд инсон эҳтимол аст ки сабаби ботил шудани намоз инсон бигардад. баракаллоҳу фикум. сипас якчанд нуқтаеро дар баёни ботилкунандаҳои намоз, чизҳое ки намозро ботил мекунад, зикр менамоем, ки дар боло ҳозир дар ин ҷо нуқтаҳое буданд ки сабаби ботил шудани намоз мегарданд, ки дар сифати намоз баён карда будем. аммо якчанд нуқтаҳои дигаре ки сабаби ботил шудани намоз мегардад, агар инсон дар дохили намоз яқин пайдо кард ки бетаҳорат аст, дигар намози вай ботил аст. дигар шарт нест ки тарафи чапро салом бидиҳад, сипас барояд, дигар халос вай хеме баромада рафта таҳорат гирифта асар намозро мегузорад. ё тарк намудани шарте аз шартҳои намоз ё ки рукни аз рукнҳои намоз бидуни узр сабаби ботил шудани намоз мегардад. масалан, яке аз шартҳои намоз таҳорат аст, бетаҳорат намоз хон, намозаш саҳеҳ намегардад, магар ки узре дошта бошад, об набошад, таяммум бигирад. ё ин ки рукни аз рукнҳои намозро тарк намуд, қиём ё ки рукӯъ ё ки саҷда, бидуни узре намоз инсон ботил мешавад. аммо агар узре дошта бошад,
باشد اشکال ندارد در نمازهای فرضی، اما نمازهای سنت رو نشسته خوندن جایز و رواست. خوردن یا که نوشیدن قصدن در داخل نماز انسان میخورد یا که مینوشد. خندیدن با آوازی بلند، قهقهه، حرکت‌های زیادتی، بر کثرت حرکت‌های زیادتی نمودن یا شکل نمازخوانی رو تغییر دادن، نماز انسان باطل می‌گردد. و گپ زدن در داخل نماز به غیر منفعت نماز، به غیر ضرورت، نماز رو هم باطل می‌سازد. بارک الله فیکم. چون اینه که از نام کتاب معلوم است ما لا یسع المسلم جهله، نباید مسلمان از این چیزا آگاه بماند. این برای هر یک مسلمانی که می‌خواهد دینش را حداقل برای وی واجب است، فرض است که بیاموزد است. ان همین چیزا رو ما از این کتاب بیان می‌نماییم که هر مسلمانی باید این چیزا را حتما باید بداند، لازم است برایش فرض است که بداند است. انا همین نقطه ها رو برای شما ما ذکر و دوباره می‌نماییم. بارک الله فیکم. مسئله نماز جمعه و عید قربان و عید فطر. الله سبحانه و تعالی این عید قربان برای ما و شما، برای تمام مؤمنان، برای برادران فلسطین که در زیر ظلم اسلام این خبثا، این نجس قرار دارند و آنها برساند و آنها را خوشحال و خوشبخت بگرداند در این روزهای مبارک. نماز جمعه برادران گرامی به هر شخصی مکلف، مرد، توانا، مقیم، ساکن نباشد واجب است و آن نماز جمعه باید با جماعت ادا کرده شود و پیش از نماز جمعه خطبه هم باید قرار بگیرد. نماز جمعه فریضه از فریضه های الهی است که الله سبحانه و تعالی یک سوره خاصی را به این سوره جمعه نازل فرموده است و در آنجا فرموده است که اذا نودی للصلاه من یوم الجمعه فاسعوا الی ذکر الله. هنگامی که بر شما در این روز جمعه ندا کرده شد به سوی ذکر الله و یاد او بشتابید و ذروا البیع و تجارت را ترک نمایید و دنیا را ترک نمایید و سوی نماز بروید. برخلاف بعضی از مردم جاهل نادانه که مردم را میگن روز نماز برای انسان فرض نیست، خواندن برای انسان فرض است، مکتب برای انسان فرض است، بلکه هنگامی که نماز ندای اذان شد باید انسان هر چیزی را ترک نماید از برای ادای نماز برمیخیزد. این است اساس آداب و سنت های این روز جمعه. برای نماز جمعه غسل میکند انسان، از آداب ها غسل میگیرد، لباسی پاکیزه میپوشد، عطر و خوشبویی را استفاده میبرد و بهترین لباسش را به بر میکند. بر وقت برای رفتن از برای نماز جمعه آمادگی میبیند و آمادگی میگیرد و بهتر است که انسان پیاده از برای نماز جمعه برود اگر که نزدیک باشد. به امام نزدیک نشستن، صف اول را گرفتن، صفها را درست کردن و بین صفها جدایی نافکندن و هنگامی که داخل مسجد میگردد باید حتما تحیه مسجد که 2 رکعت نماز است آن را ادا نماید آن قدری که بخواهد. اگر داخل مسجد شد و تا حال وقت هست امام حضور ندارد، وقتی خطبه نشده است، نماز نافله بخواند. بعد تحیه مسجد میتونه 2 رکعت یا 4 رکعت یا 6 هر قدری که توان دارد نماز نافله بخواند، یا اینکه تحیه مسجد رو خواند سپس بنشیند با ذکر یاد الله، با تلاوت قرآن و دیگر کارها مشغول بشود تا آمدن امام. و برای نماز جمعه سنت قبلی وجود ندارد و سنت نیست، اما نمازهای نافله اگر بگذارد اشکال ندارد. یا اینکه مردم بعد از آن میخوان 2 رکعت 4 رکعت نماز میخوانند، این اساس ندارد. این فقط یک عادت خلقی شده است، نه در سنت اومده است، نه در قول صحابه، نه در قول علما. این رو ترک نمایید. همه بدعت ها ضلالت هستند و همه ضلالت گمراهی هستند و همه گمراهی ها در آتش هستند و تلاش نماید شخص نمازی جمعه رونده خطبه رو خوب گوش بدهد، سکوت رو اختیار نماید و خود رو با دیگری مشغول نسازد به جز گوش انداختن به خطبه. و در نماز جمعه خواندن سوره اعلی در رکعت اول و سوره غاشیه در رکعت دوم، یا در رکعت اول سوره جمعه در رکعت دوم سوره منافقون را بخواند امام یعنی. اما پس از نماز جمعه 2 یا 4 رکعت نماز سنت ثابت است از رسول صلی الله علیه و سلم که آنها را بخواند. اگر در مسجد بگذارد است 4 رکعت بگذارد است، اگر در خانه بگذاردش پس 2 رکعت بگذاردش. بارک الله فیکم. و سنت های روز جمعه زیاد صلوات و درود فرستادن با پیامبر صلی الله علیه و سلم و خواندن سوره کهف که بسیار قصه جالب است. دعا کردن در آخر ساعت روز جمعه که پیش از غروب آفتاب است، بعد عصر حتما دعا نماید که وقتی قبول دعا هست. باشد که الله سبحانه و تعالی با این دعایی که تو می‌نمایی در این وقت قبولش از بعد عصر تا شام حیات تو رو تغییر بدهد. بارک الله فیکم. این از خلاصه نماز جمعه. شروع می‌نماییم با باقی مانده درسمون. نماز عیدین میگویند. نماز عیدین 2 عید، عید فطر و عید قربان. عید فطر و عید قربان. عید فطر و عید قربان یکی از عیدهای معتبر، معروف و مشهور مسلمانان هست که اظهار شعارهای مهم مسلمان‌ها را در بر میگیرد. و این نماز در جماعت در مصلی میگویند. مصلی یک میدان گشاد واسه صحرا باید نماز خوانده شود. این اصل است که این از آداب‌های زیرین عبارت است. نماز عیدین
اما با سبب‌های یا که با ضروریت در مسجدها هم خوندن نماز عیدین، عید قربان، عید رمضان جایز برای میگردد، چون در مو هم عادت شده است. با ضرورت روا میگردد که اصل باید در میدان در صحرا خونده شود و مسلمان‌ها جمع شده این نماز عید را ادا نمایند. انسان از برای ادای نماز عیدین، عید قربان، عید رمضان پیش از نماز غسل میکند، عطر و خوشبویی استفاده میبرد و بهترین لباس‌ها را به بر میکند. از برای ادای نماز رفته به یک راه میرود، با راه دیگر بر میگردد و در عید فطر پیش از نماز با خرما یا چیز دیگر افطار میکند. در عید فطر پیش از نماز با خرما یا چیز دیگر افطار میکند. گفتن خرماها با خرما و افطار کردن با بهتر است، گفتن سنت است گفتن. و در عید قربان باشد پیش از نماز عید چیزی نمیخورد، بلکه بعد نماز عید، بعد نماز عید قربانی میکند و میخورد. برای نماز عید هم مردان و هم زنان، هم کودکان، حتی زنهایی که در حالت حیض قرار دارند، آنها نیرم رسول الله گفتن به آنها برای نماز حاضر شوند. نه نماز نمیخواد، نماز نمیگذارند در آنجا، فقط در آنجا به خاطر جمعیت مسلمان ها این یک از شعارهای عظیم اسلام است انجام داده می شود. پس وقتی نماز عید پس از طلوع آفتاب، برآمدن آفتاب یا بلند شدن آن به اندازه یک نیزه میگن علما، تقریبا 15-20 دقیقه پس از طلوع شدن آفتاب نماز خوانده می شود، برآمدن آفتاب. و برای نماز عید نه اذان است نه اقامت است، نه اذان گفته می شود نه اقامت گفته می شود. در رکعت اول 7 تکبیرات دارد. رکعت اول نماز عید 7 تکبیر دارد و رکعت دوم آن 5 تکبیر دارد. بعد آن که این تکبیرات در رکعت اول میگوید، شروع می‌نماید با خواندن سوره فاتحه و خواندن سوره قاف یا که سوره قمر. اینا مستحب هستند، واجب نیستند. یا که در رکعت اول سوره اعلی، در رکعت دوم سوره غاشیه و دیگر سوره هایی که امام میدوند از همانها تلاوت می‌نماید در رکعت اول. و هنگامی به اتمام یافتن رکعت اول رکوع و سجده را می‌نمایند و در رکعت دوم هنگامی که برمیخیزند 5 تکبیر دیگر دارد. پس از انجام یافتن نماز به خطبه گوش می‌دهد. این امر مستحب است، به خطبه گوش می‌دهد، خطبه امام. چون در نمازهای عید قربان، عید رمضان، خطبه بعدی نماز انجام داده می‌شود و خطبه باید شامل تمام موضوعات رو در بر بگیرد. و در نماز عید فطر باید کم عید فطر رو به تأخیر انداخت نماز رو، به خاطر آنه که مردمی که زکات فطر رو نداده باشند باید ادا نمایند. اما در نماز عید قربان باشد این رو کم بر وقت خواند تا که مردم از برای قربانی‌های خود روند. اگر نماز عید رو در جماعت انسان نتوانست بخواند، یعنی نماز جماعت رو از دست داد، آن را با گروه از مردم میتواند که بخواند، اشکال ندارد. یکی امر مستحب است. اگر از دست داد میتواند تنها یا که با جماعت دیگری آن را بخواند و برخی از علما گفتند دیگه برایش لازم نیست. و همچنین اگر که عید قربان یا که عید رمضان این دو عید در روز جمعه قرار گرفتن، انسان میتواند که فقط نماز عید رو بگذارد، تمام، تنها نماز عید رو بگذارد و تمام، و دیگر به اثر اون نماز جمعه خلاص میگردد. اینم یکی از سنت های دیگری هست. اما نماز جمعه باید حتما خوانده شود با یک گروه از مردم، با امام. نه کسانی که در نماز عید قرار داشتند برای آنها دیگر واجب و لازمی حتمی نیست که بر آن اشتراک نمایند، چون این سوالها بیشتر میشود. بارک الله فیکم. این است خلاصه نماز عیدین و وقت آن و حالت های آن.